میں نظماں ذرا ہور طبیعت دیاں سݨا ݙتیاں، ذرا شاعری سݨواوݨا چاہنداں جو سینئر دوست ٻیٹھن، علی عرفان بھائی آہدن بھئی تھوڑا جیہا نوجواناں دی طبیعت دی شاعری سݨواؤ۔ ہݨ رومانٹک مزاج میݙے نہیں رہیا تے تہاݙے نہیں رہیا، لیکن چلو ہک تاڑی مارو، میں ہک رومانٹک نظم۔ پچھوں اساتذہ ٻیٹھن تے مظہر نیاز صاحب میݙے کول پہلے پڑھݨ چاہندے پئے۔ کھلیاں کھلیاں زلفاں والی، پچھلے دوستاں دی نظر ہے، نہیں تاڑی تھکی ہوئی نہ ماری کرو۔ میں بکھر تک تہاݙی تاڑی نال جو خوش لڳا ونڄاں، تہاݙے کوں بل آندے اللہ دے بندے۔ کھلیاں کھلیاں زلفاں والی، جھکیاں جھکیاں پلکاں والی، مونڈھے تاݨی وال سجا کے، اکھیاں دے وچ کجلا پا کے، کالے بیگ دو ول ول ݙیہدی، میسج پڑھدی، کھلدی، ٹردی، سیڑھیاں لہندی چڑھدی پئی اے، یونیورسٹی چ نہیں پئی وڑدی، میݙے ہاں چ وڑدی پئی اے۔ یونیورسٹی چ نہیں پئی وڑدی، میݙے ہاں چ وڑدی پئی اے۔ ݙنداں دے وچ ہونٹ دبا کے، کرتی نال پجامہ پا کے، ہنی سنگھ دا گاݨا لا کے، کوئی پتہ نی کیہڑی ڳالھ تے کھلدی ہوسی، خوش قسمت ہن جیکوں خواب اچ ملدی ہوسی۔ اور اے مولانا صاحب دی نظر ہے، او ٻہوں تاڑی مریندے پئے رومانٹک چیزاں دے اتے۔ چلو ہک دفعہ انہاں واسطے ہک تاڑی مارو چا صابر بھائی۔ اونکوں کیا علم میں ورگے کتنا کوں اپݨی کتاباں دے وچ اوندے چہرے دی ریاضی نظردی ہوسی۔ اونکوں کیا علم کتنے کلاسی اوندے بیک بینچر بݨن جیڑھے ہر بورڈ تے اوندے ناں نال نقطے رٹیندے رہن۔ کوݨ ݙیندے فزکس اچ نمبر اونکوں جیڑھا کشش ثقل اوندی کھل لکھ ڳیا ہے، اپݨی دھرتی دا ادھ اوندا تل لکھ ڳیا ہے۔ اور کوݨ ݙیندے فزکس اچ نمبر اونکوں جیڑھا کشش ثقل اوندی کھل لکھ ڳیا ہے، اپݨی دھرتی دا ادھ اوندا تل لکھ ڳیا ہے۔ کتنی معصوم ہے اونکوں پتہ وی نہیں۔ یونیورسٹی دے وچ سب توں سوہݨا ہووݨ کتنا اعزاز ہے۔ اونکوں اے علم نہیں اینجھے شاعر دی محبوبہ ہووݨ بھلا حسن اوندے کیتے کے جیݙی داد ہے۔ او تاں ماڈل ݙسیندی ہے آئی فون دے، اپݨی گھڑیاں دے فنکشن ݙسا سڳدی ہے۔ اونکوں کیا علم وقفے اچ کنٹین تے صرف سگریٹ پیوݨ کیݙا اوکھا ہوندے، اوندے خیال اچ تاں ہر بندہ سوکھا ہوندے۔ اور کوݨ ݙسے اونکوں، ارشم بھائی، کوݨ ݙسے اونکوں اوندی I D دا ہک نیلا نقطہ اتھاں کتنی اکھیں دی نندراں اݙا سڳدا ہے۔ اوندا ہک ہم the message کتاباں توں ودھ کہیں کوں جیوݨ دے معنی سکھا سڳدا ہے۔ اور کئی وار سچینداں گھر میݙے جݙاں دلہن بݨ کے آسیں، میݙا وسبا تھی حیران ویسی ہر ڳالھ اچ کئی ݙینہہ رہسیں۔ اور میݙے لڳدے ڳالھیں ڈھڳ پچھدن ہر ڳالھ تے توں شرماسیں۔ اکھیں جھکیاں کر کے ٻولدی ایں میݙی ماء نوں توں ٻہوں بھاسیں۔ اکھیں جھکیاں کر کے ٻولدی ایں میݙی ماء نوں توں ٻہوں بھاسیں۔ اور ایں پھوک تے چلھے نئیں دکھݨے ساݙے ہاں کوں دکھݨی آ لیسن۔ کیویں پھل تے بھا یکجا تھیسن، کیویں شہر کوں راہ دریا لیسن۔ جیندے پیر دی سک اے پاݨی کوں، اوندی انڳلیں بھا کوں بھا لیسن۔ جیڑھے میسج کر کے تھک پوندن، او ہتھ کل روٹیاں کیا لیسن۔ جیڑھے میسج، اور او جھالر وݨدی اے پلکاں تے، لب سیندی سمجھ سراݨی اے۔ انج سیپ کڈھیندی اے سینہ تے، جیویں سیپ شہر دی راݨی اے۔ پھٹ نئیں سیندی، پھل سیندی اے، خود سوچ او کتنی سیاݨی اے۔ ساݙے پاڑے ہاں نئیں سی سڳدی، ٻئے شہر کیتے درزاݨی اے۔ ساݙے پاڑے ہاں نئیں سی سڳدی، ٻئے شہر کیتے درزاݨی اے۔ اور کوئی حیلہ ݙس جݙاں ادھ راتیں سک سینہ ساڑ ستاوے۔ بندہ کے تائیں آپ نوں لارے لائے، ہاں نال سراݨے لاوے۔ بالفرض تیݙی تصویر کوئی سکرین تے سامݨے آوے، بندہ فون نوں چم تاں سڳدے پر اینکوں ڳلکڑی کیویں پاوے۔ اور جتھ پل ݙو پل ساݙے پیر ٹکے، بھڑ یاد کریسن چرکے تائیں۔ تیݙے تھل دی دولی دھرتی دے دھڑ یاد کریسن چرکے تائیں۔ ساݙی لحظے کھن دی کھیݙ کھری تڑ یاد کریسن چرکے تائیں۔ اساں مومن نچ کے ٹر ویسوں، پڑ یاد کریسن چرکے تائیں۔ بڑی مہربانی۔ سلامت رہو، قمر مشانی والے ہک دفعہ اپݨے واسطے۔